انتظار بوتگاں۔ او۔ تو بلے وت اتکے مئے دستا کپتے۔ تو حال ہمدا جوڑ وش ڈاڈے۔ الحمدللہ وش خیر، اللہ شکر۔ ما او انسان زندگ کہ بی لازم گندگ بی نا۔ ہاں، اے گپ ہستے۔ او۔ لہتے ویڈیو دیستگا شما ایران ءَ یلہ بیتے۔ او، شما ہاں، چون شتے ایران ءَ، اے قصہ ہمے کن؟ ایران ءَ، ما شتیں ایران ءَ، مارا لہتیں سنگت است اتاں، ما شمارا یک اسٹیج پروگرامی ءَ، مطلب دعوت دا کہ بیائے مئے پروگرام ءَ۔ ہاں۔ اسٹیج شو بکنے نا۔ ہاں۔ گڑا پیز لالا رو گوشتگ اتے۔ ہاں۔ پروگرام ہستیں ایران ءَ، تو تیار بو۔ ہاں۔ ما ایران جست کو ایران پروگرام، مطلب چون پروگرام تر و تابا روگا ہے، چون؟ گڑا من گوشی کہ اسٹیج پروگرامی، مارا اودا کمو سین کنگی، مطلب اسٹیج چلائینگی، سہ ہاں۔ شپا۔ سہ شپا۔ جو۔ ہاں۔ گڑا ما شتیں ایران ءَ، ایران ما وتی پروگرام سہ شپانی جا۔ ہاں۔ او سکیں شریں مردم اتاں ایران ءَ۔ او شریں ہاں۔ او شریں سنگت اتاں۔ او ایشاں مارا عزت سک باز دات۔ ہاں۔ او مارا اے مردماں بازار ءَ ترین۔ او بازار ءِ ہاں۔ ماحول بھی بچارے۔ او ہاں۔ اودے مردم مطلب چی کہ مہمانی مردمی چا دراکے یا کہ دگہ علاقہ یا چی کہ سکیں مہمان نواز ہم مہمان نواز ہم، جی، مہمان نواز ہم۔ ہاں۔ و اودا، بلے یک گپ ایشی کہ اودا مئے سمجھا کمو نیات۔ سمجھا نیات۔ سمجھا نیات۔ سمجھا اے واسطہ نیات کہ مارا وتی پیسہ گونا بازار مشتگیں یک چیزی دل لوٹی۔ ہاں۔ ما وتی زرا ہرچ وڑا کشیں دی، اوشی بھئی چیا؟ اڑے پیسہ ہاں، مارا سامان بدیے، مارا چیز بدیے، مئے دل لوٹگا ہچ۔ گوشی بھئی، اے مئے سمجھا نیاگا۔ اچھا، ما پاکستان زیادہ یعنی کہ سمجھا نیاگا۔ سمجھا نیاگا۔ ہاں۔ ما بازار ءَ اوشتاتوں یک جاگے کہ کرسٹالی من نشئی۔ نشئی، ہاں۔ جو اتکا منا گوشگا ہیں۔ ہاں۔ کہ بلوچی۔ اچھا، بلوچی؟ ہاں، بلوچی جو۔ ہاں۔ من گوشی سنگت من گواں گوشی من تو 5000 بدے کہ ما مشوکی زوریں۔ 5000؟ 5000 ہو۔ من سنگتی گونے۔ من گوشی، استاد، من گواں گوشی، وہ موتی گپ جنگا تی۔ من گوشی، چو؟ گوشی، 50000 مشوکی۔ من گو، برے دگہ گپے ہا۔ ہاں۔ گوشی، من گو، ای علاقہ دگری 50000 واقعی بلائیں گپے۔ ہاں۔ او ای علاقہ دگری بوت کن کہ ایشانی کرا یا مشوکی 50000 ہیں۔ ہاں، ہاں، کہ تومن ہے نا؟ تومن ہے، او تومن من گوڑی شہر کو بھی 50000 وخیر بلائیں گپے، گوڑی منا صدی مکش دا پاکستانی نا۔ ہاں۔ من گو ایشی بزور۔ گوشی، ایشی ءَ من چون کیں؟ من یار زر بدے، اڑے زر ری وا۔ او 100 کلدار زر ری نا۔ 100 کلدار دا پنچ مشوک رسی۔ پنچ مشوک رسی۔ ہاں۔ داتا بھی 100 کلدار مرد ہچ کمار نہ کنتی۔ ما چو حیران بوتگا بھی یہ چونیں مسئلہ ہے۔ او ایشی ءَ چی پد۔ ہاں۔ ما بازار تراں تراں، مئے ملک ءِ وڑا پنڈوک بھی ہست نا۔ پنڈوک ہر جاگہ ہستیں، ہر جاگہ ہستیں، گڑا یک پنڈوکے، من چارگاں، بلے دگہ یک سنگتے ءَ را گوشگاں کہ گاڑی ہاں۔ اوشتاتا، ایشی را دست شارتا کہ منا، مطلب، پنڈگی بدین، بلے چچو لوٹگاں۔ ہاں۔ گڑا ایشی ءَ پنڈوک ہرچی دے زیری بس۔ ہرچی دے زیری، مان ویران کہ یار، اے چون ادے مردماں ما کسا نہ گندگا زر کشگا، ای بر ایشی چون زر دانا؟ ہاں۔ ایشی وتی کارڈ کشتا داتا ہمیشی را۔ ایشی را وتار دگہ انچکی چیزے گونی، من نزانی چی، ATM بری چی۔ ATM بھی وڑا۔ ہاں؟ دکان لگتا چنا یا بلائیں مولا، مولا کراچی لگتا ہو۔ مولا تو کم دیستا، او ہاں۔ دا ایران دکان تو کا بھی دیستا، بلے ما وت ایران ہو گشتے ہر جائے ہستے چیز نیرا۔ ای ہمی پنڈوک ہمی وڑے نکشتا، پدا ہمیشی کارڈ جتا ہے دا۔ ہاں۔ بارے چچو زر ای وہ بزور، پدا کارڈ کشتا، پدا ایر داتا۔ میں حیران بی they پنڈوک بھی سی را ATM شن گو۔ میں وہی چکر ایران ہمیں وڑے بلے وشا، سک وشا۔ ہاں، استاد ایران دگہ قصہ تو کتگا تو کہ ما یا شوے کتا ما پنڈال با، تو ہمیں قصہ اودا، اودا ای وڑ بو کہ شوکوا ای مردماں اودے ایرانے گا سک شوکو ہم سین کی جو استا شوکو فلم پینا مطلب۔ جو شوکو پینا، ہاں۔ شوکو فلم مچے چارتا نا۔ ہاں۔ شوکو چون ہر وڑی فلم بنائینتا، بلے مثلا غزی بوتا یا کہ دگہ فلم بوتگاں، بلے ایشاں ہاں۔ شوکو فلم سین سک دوست بوتگاں۔ ہاں۔ گڑا اے مردماں ہمے ڈیمانڈ کتگ کہ تو مطلب باند شپ شوکو فلم ءِ لہتیں سین مارا پیش دارن۔ اسٹیج ہاں۔ پروگرام ءَ۔ ہاں۔ گڑا شوکو منا گو کہ تو چستا تو، مطلب پنڈالی ہے، ہاں۔ پنڈال بہا کنے۔ ہاں۔ او سمجھو ما لوگا وپتگوں شوکوں، گڑا تو آواز دیانے کوکار کنے گوشے کہ بیا پنڈالی ہے نا۔ ہاں۔ بیا پنڈالی ما وا لوگا وپتگوں، مطلب شوکو ہما خردماغ نا۔ ہاں۔ ہاں، شوکو بھئی درے دفعہ ما اتکگوں، بیا پنڈالے، بیا پنڈالے، ما ونے۔ یعنی شوکو لوگ ہے نا۔ ہاں۔ ما وا اسی کہ پنڈال بہا ہے۔ پنڈال بہا گونڈو درکاں۔ ہاں۔ شوکو بھئی درے دفعہ اتکگوں، بیا پنڈالے، بیا پنڈالے، بھئی در اتکا بھئی مرد۔ اڑے بلائیں بروت والے در اتکا وا۔ اڑے گوشی، ہاں، اڑے۔ ہاں، تو پنڈال بہا کنے، اگاں نہ سورا مردم پاد کنے۔ ہاں، ماجا، اے بھی چونی نی بوت۔ بیا دا من گوشی، مشتو نزدیکا گپتی بھئی، ڈائریکٹ منی موبائل جیبا چی کشے۔ Direct mobile? Direct mobile جیبا کشے۔ ہاں۔ گوشی بھئی، تو پنڈال بہا کنے؟ من گوشی، ہاؤ۔ گڑا اے آئی فون موبائل ترا گون نے۔ ہاں۔ من آئی فون جیبا نا۔ ہاں۔ اے وہ انفنکس سی۔ ہاں۔ آئی فون بھی ڈائریکٹ منی بو۔ من گوشی کہ ہاں، تو پنڈال بہا کنے، ترا آئی فون گون نے۔ تو ہاں۔ چون پنڈال بہا کنے، چون غریبی ہے؟ ما وجہ غریبی مردمی ہوں، منی موبائل مبار۔ ہاں۔ من 10 سال کار کتا، پنڈال بہا کتا، موبائل زرتا۔ ہاں۔ اسی گپی زانے، زیادہ بکواس مکن، دیگہ 10 سال کار کن، دیگہ آئی فون پاو بزو۔ کلام وجہ بھئی موبائل منی بو۔ ہاں۔ 10 سال دیگہ کار 10 سال دیگہ کار کن، دیگہ آئی فون پاو بزو۔ اے شوق و دوست بوتا۔ موبائل شوق وچ نا ہمیں ڈائیلاگ ہستے ہیں فلم تو کا۔ آو دا، آو شوق دا۔ و دوست ٹچی ہمیں ٹچی، آو لالو گونے نا۔ آو، آو، لالو گونے والا۔ ٹچی ہاں۔ آو، شوق و دوست بو۔ شوق و دوست بو۔ ادا نے تو کشی تے کس وجہ ہاں۔ نو اے وڑا میں مطلب سفر شر را وشا ایران چچو مردم۔ چشما نشتے ہیں یا نا؟ ما تقریباً 10 روچا، 8 روچا نشتا۔ تو حافظ لال بیتے بس؟ من تو حافظ بوتا، طاہر حسن بوتا، او دگہ یک سنگتے من گون بوتا، الطاف نامی نی۔ اچھا، طاہر حسن کیمرہ مین بیتا؟ کیمرہ مین بوتا، بلے اودا کیمرہ مین نہ بوتا، اودے گجر بوتگاں۔ ہاں۔ بلے مثلاً میں فیلڈ مردم بوتا، میں گون بوتا، شریں جوانیں سنگتے، شریں۔ طاہر؟ طاہر جی، او شریں جوانیں۔ استاد تو حالاں بدے تو تئی ٹوٹل فلم چچو ہاں؟ ما سے فلم کار کتا، حفیظ جی کرا، مطلب، میں گروپ حفیظ لالے گی نا۔ ہاں۔ تو ما سے فلم کار کتا، مطلب، فلم شیرو بوتا، او کارست بوتا، ہاں۔ او علی فلم۔ علی فلم، ہاں۔ جی ہاں۔ علی ہمیشہ تو ملا ہی ہے نا؟ ہاں، ہاں، علی ہمیشہ کہ انو، مطلب، انی اتکگا، شمئے لاسٹ فلم بیتا، مطلب۔ او ہمی فلم توکا ملا ہے، مطلب، سین ملا ہی ہے نا۔ ملا سین تو زیادہ ہے۔ وہ تو جن من کش ہے نا۔ یہ فلم یا کنچی چیزی کہ آئی توکا مطلب کار کا ڈنا آوڑ بوت نہ ڈنا مدا آوڑ نہ ہے نا، یعنی تو ڈائریکٹر مارا اسی تو مارا ایکٹنگ کنے۔ جو ہے ڈائریکٹر مارا ہاں۔ کہنے مطابق، گوشگے مطابق ما کار بنا۔ ہاں۔ اچھا، دگہ جستے من ترا کناں کہ تئی جند ءَ کجام فلم ءَ گیشتر کار کنگ وش بیتا؟ تو من ہمے جست ات کہ نی تو چچو فلم ءَ کار کتا؟ من گو سے فلم ءَ۔ ہاں۔ او منی اولی فلم بوتا، شیرو فلم ءَ من کار کتا، او دومی کارستان ءَ کار کتا، سیمی علی ءَ۔ ہاں۔ او تو من ہمے جست کتا کہ ترا زیادتر کجام فلم دوست بوتا وتی؟ ہاں۔ بچار دوست و مارا وتی سجہیں فلم باں کہ انت ہما کار کتا۔ بلے چیز وتی بھی اکثر دوست بھی جی ہاں۔ مطلب کہ وتی نہیں نا۔ فلم ءِ کامیابی و دوست بوگ گوں قوما ہیں۔ ہاں۔ کہ قوما را فلم دوست بھی گڑا بزاں فلم شر ہیں۔ ہاں۔ میں جندے دوست بوگ اے بے نہیں۔ بلے وقتی کہ تو شما جست ماشاءاللہ سائیں فلم من تو گپا اے سجیں قوما بالکل دوست بیتن۔ پرچہ کہ انٹرٹین کناں مردم ءَ، انجوائے پرمایاں کہ شما مزاقیہ سین بنائینتگ نا۔ بالکل، بالکل، بالکل۔ او تئی گپاں من بالکل سرپد باں، سمجھاں، زاناں کہ وقتی۔ ہاں۔ بلے کارست فلم ءِ توکا کہ ما کار کتگ ءَ، ہاں، ویسی کارست ءِ توکا تو نشی رول کتگ ءَ، تو ہمے کہ زانگ تو گوشت نشی بہ بانگاں تو فرمائش کتا۔ کارست فلم ءِ توکا اے وڑ بو کہ استاد حفیظ لال منی استاد ایں۔ ہاں۔ حفیظ لالا گڑا یک روچے ما ہر وقت شکار شتگیں۔ ہاں۔ گڑا مئے گروپ ہمے بوتا، حفیظ لال بوتا، دگہ لہتے سنگت ہستاں مئے۔ ہاں۔ گڑا یک روچے منا ہما ٹائم گوشتگ اتی کہ ما انو فلمے کنگا ہاں۔ ہاں۔ و ایشی توکا من نشئی کرداری منی۔ ہاں۔ و من لوٹی ترا کار ببندیں تو نشئی کرداری منی ہمراہی بکنے۔ ہاں۔ من جست کو کہ نشئی و مطلب دو سے قسم ہستن، گولی بھی نشہ ہستیں، کرسٹالی ہاں۔ شیشہی بھی نشہ ہستیں، شرابے موڑے بھی نشہ ہاں۔ ہستیں۔ تو کجام مطلب کردار گپا ہے؟ گوشی ما او شیشہ کرسٹالی کردار گپا۔ ہاں۔ من گو بچہ ما شیشہ کرسٹالی کردار تی دیما نو کنی۔ ہاں۔ اگر ترا ادا شکاریں بلے نا، شکاریں ہاں۔ اگر ترا پسند بو، ہاں۔ گڑا واقعی منا سلیکٹ بکن، اگر نہ بو، نہ بو۔ ہاں۔ ما گڑا ہمے ٹیما ہمے شیشہ کرسٹالی کردار کو ہمودا، ہاں۔ منا گوشی سک زبردست من وش بو۔ دوست بو۔ آؤ۔ و تئی دیم بھی نشئی دیم من لگگا ہے، و ترا گیٹ اپا بکنے، آؤ۔ و چدو گیشتر تو مطلب ہما نشئی کردار توکا بے۔ ہاں۔ گڑا ہمے مطلب شکار چہ پاد گڑا ہر وقتا کہ مئے پروگرام کہ بوتا شکارانی، ہاں۔ ما گڑا دوئیناں مطلب ہمے شیشہ و کرسٹالی ہمے مطلب ہما ریہرسل کتا۔ ہاں۔ شکار دوران۔ ہاں۔ و شکارا چہ پد گڑا یعنی ریہرسل میں 3، 4 ماہ مارا لگے۔ ہمے وڑا۔ ریہرسل کنگا نشئی بنگے۔ ہمے وڑا ہو۔ گڑا پد 3، 4 ماہ بعد فلم کہ اسٹارٹ بو، ما گڑا تیار بوتیں۔ ہاں۔ گڑا ما یعنی کردار کو و عواما و شمے وڑیں براتاں سنگتاں اے کردار میں دوست بوتاں کہ سک، یعنی سک دوست جی ہو۔ بوتیں۔ اے وڑا اے ہمے وڑا ہے کہ شما کو اصلی نشئی ہے۔ بالکل ہمے وڑیں، بالکل ہمے مطلب اش کہ مطلب فلم میں بنائے آئے تو مطلب ہما وڑا بلگی۔ بالکل ہمے وڑا چا یک کرداری کہ کنے کردار نا۔ کہ تا لگی گڑا شاید ہے نا، نہ لگی بس آواز ایکٹنگ کا فائدہ نہیں۔ بالکل۔ نو کرداری کہ کنے آ کردار چے مطلب اٹکے بے زور کنے۔ ہاں۔ گڑا مردم زان کہ وش نہ بس آواز ہمے نشئی کردار کچھ سین حق تا یاد ہے مطلب ڈائیلاگ۔ بچار نشئی کردار سین و خیر ہستاں۔ ہاں۔ بلے کلے ہما بلوچانی ہما ٹیم و ٹائم والو ہما سسٹم ہاں۔ فرق بھی۔ نو مثال کے طور پر ایشی توکا بازیں کاری من کتا، بازیں جاگہ گپ جتا، انچو کہ یک جاگیا گاڑی گندے خراب، فلم دیر کی گپے ذہن توکا نے۔ ہاں۔ گڑا من گاڑی خراب ہیں، ہاں۔ گاڑی خراب ہیں۔ ہاں۔ گڑا ما اے ٹیما کہ روگا بیں، گڑا ما پیزا را، مطلب میرو را، ہاں، ہمے تو گوشی کہ استاد نا ہو۔ گوشی استاد گپے زانے نا، تو 3000 چی کلدارے کم مکن، ہاں۔ گڑا آ زانے چی گوشی، آ منا گوشی کہ من 6000 اڈاں، تو 3000 گپا جنگا ئے۔ ہاں۔ این وسی کہ ہما اے فلم بوتگین و ہما ڈول پدا آوڑ بوت نہ کنه، دیریگیں گپے، تقریباً 6، 8 سالے گپ بی نا۔ اچھا، اے فلم ما چی بغیر دگہ تو کردگار کتا، مطلب، اے سائیں فلم ما چی بغیر؟ دگہ فلم؟ او، دگہ فلم کتا۔ مطلب، لاتے شارٹ فلم است، جی، جی، ما اے فلم چی علاوہ، مطلب، ہما ایڈ بھی بنائیتگا۔ اچھا، یک ایڈ بھی بنائیتگا، دسگوار۔ ہاں، دیستگا۔ کہ آئی توکا بچا گوشاں سالونک سیاہیں بونڈے۔ سیاہیں بونڈے، ہو۔ ہاں؟ ہو۔ اے ایڈ بھی من بنائیتگا، مطلب، اے ہم شر بو چلت۔ چلت، ہو۔ او دگہ ایک ایڈی، او دگہ ایک ایڈی من بنائیتگا بسنتی۔ ہو۔ ہاں، ما ریک لینے چا۔ ہاں، ریک لینے، ہو۔ گیرا کش گیر در، در کے۔ بسنتی، اے ہم بنائیتگا، اے شر۔ ہاں۔ او برحال اے وڑیں شارٹ ما بنائیتگا کسائیں کسائیں۔ شاید شوق ہیں، ماشاءاللہ۔ شمے لک منت کہ شما مطلب مئے فلم چارے، مارا دلبڈی کے۔ شما وشیں فلم باز وشاں۔ شما دگہ ہنی نوکیں فلم ہست شما یعنی کہ نوکیں فلم فی الحال مئے نیستیں، بلے ما یک دگہ فلم یا مطلب کار کتا، نی فلم تیار ہے مئے۔ اچھا، نوکیں نی؟ جی ہو، آ فلم توکا مئے ڈائریکٹر منیر عمر ہے۔ اچھا، منیر عمر۔ شریں ڈائریکٹرے ہو، ہاں۔ زانتکارے ہو۔ او اے فلم تیار ہیں، برحال مطلب ما کوشش کنگا کہ نو اسکریننگ آئیے گا بکناں۔ اے اچھا، اے چو مزنیں فلم ہے؟ او مزنیں فلم ہے، او گھنٹے۔ فلم نام چی ہیں؟ فلم نام ما ہمیش ہیں۔ ما ہمیش ہیں۔ جی ہو، فلم نام ہے ما ہمیش ہیں۔ جی ہو۔